هن کي وا 4 ڏينهن ٿيا آهن. مان سمجهان. سنگت جيڪو آهي اڃا ماني کي ٿوري دير آ اندر شفٽ اڃا ختم ناهي ٿي هي هاڻي سائين ننڍڙي کي جيڪو آ بک لڳي آ هي رومال ٿو کائي ٽواڪ. بابا ڀائي ٽار وٺي نه. ها. هن کي سڏ تون ڏنو آ ڪنهن ڏنو آ هن. گهوٽ صاحب گهوٽ صاحب. گهوٽ؟ ها. مري وئين اڄ سائين تنهنجي شادي ٽٽل اٿئي. اسلام عليڪم سنگت اميد ڪيان ٿو اوهان سڀ خيريت سان هوندؤ خوش هوندؤ آئون آهيان اوهان جو پنهنجو سجاد هڪڙو اوهان ڏسي رهيا آهو سجاد هڪڙو ولوگ اڄ جيڪو آ مون کي شادي جو سڏ مليو آ شادي جي دعوت ملي آ سو مان سمجهان ٿو ان کٽي کنئي آ اڄ ٻرو ان کي مان ٺاهوڪو ڏيندم ان کٽي کنئي آ ته مون کي ڪيئن غلطي ڪري دعوت ڏني اٿائين ۽ سڏ ڏنو اٿائين سو مون سان گڏ ئي هجو ۽ هلون ٿا اتي شادي توهان کي ڏيکاريان ٿو. ڇا ڇا طعام آهن ۽ ڇا ڇا اسان کائينداسي اهي به توهان ڏسجو ۽ جيڪو آهي جو گهوٽ ٻن ٻه گهوٽن گهوٽ سان به توهان کي ٻنهين گهوٽن سان ملرائيندم ۽ منهنجو هڪڙو دوست آهي جنهن کي مان رستي سان ان کي کڻندم سو مون سان گڏ ئي هجو منهنجو چينل جنهن سبسڪرائب ناهي ڪيو اهو سبسڪرائب ڪري گهنٽي واري بٽڻ کي ضرور دٻائي ۽ جيڪو آهي وڊيو کي لائڪ ڪري مون سان گڏ ئي هجو اچو. سو سنگت مان ٻاهر نڪري آيو آهيان هاڻي جيڪو آهي مان موٽر سائيڪل تي ويٺو آهيان ڪار ٻار مون وٽ نه آهي سنگت سان ڳالهه سڌي آهي سو پنهنجي هيء جهوني آهي موٽر سائيڪل پر هاڻي مان سنگت واري کڻان تو شادي تي پڄون ٿا اسان سان گڏ ئي هجو. مان سنگت واري وٽ پهچي ويو آهيان هي منهنجو دوست آهي فيض محمد هڪڙو توهان هن کي سڃاڻيندا هوندؤ. ادا هلون استاد. ها ٺيڪ آ سائين هلو. شادي کي ٻرو ڏيندين ائين ئي مڙئي. مان سائين ڪل جي تياري ڪئي ته مان رائز ڪيپسول به کائي آيو آهيان. هاڻي ائين ڪر اسڪوٽر تون هلاء مان ولوگ ڀريندو هلان. ها ادا. سنگت جيڪو آ مان موٽر سائيڪل ڏنم فيض محمد کي هلائڻ جي لاء ڇا جو مان وڊيو شوٽ ڪيان ٿو ۽ جيڪو آ شادي جي دعوت آ الله پاڪ کان دعا گهرون ٿا اهي شاديون اهي خوشيون هجن پيون اسان به هاڻي شادي تي پهچڻ وارا آهيون پهچي ويا آهيون ۽ موٽر سائيڪل آ الله ڪار به ڏيندو هي جيڪو هاڻي شادي آ هي شادي ۾ اسان پهچي ويا آهيون سو هي توهان ڏسي سگهو ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. ادا خوش خير. مظهر ڀاء خوش آ ادا. ماشاءالله ادا شادي جي مبارڪان هجني. پهريون گهوٽ هي آ اسان جو دوست آ امد خان. او شيرالي. ادا هي ٻيو گهوٽ آ. ماشاءالله ٻه ٻه گهوٽ آهن مولا هنن کي خوشيون جيڪو آ. ڏيکاريون آهن الله هنن کي اڳتي به خوشيون ڏيکاريندو خوشحال خوش خير ها هي گهوٽ جو ڀاء سائين مساج هن جيڪو آ وڏو سيٽ اپ ڪيو آ ماشاءالله ههڙا ڀائر هجن سائين سو هنن وڏو جيڪو آ سيٽ اپ ڪيو آ ڏسي سگهو ٿا هي ڏسو هاڻي ڏيال ڀاء ڇا تيار ڪرايو ٿي؟ سائين گوشت آ برياني آ ننڍو ٻاڪرو آ ماشاءالله ماشاءالله الله ها ڪولڊ ڊرنڪ به آهي سائين. هاي ري هاي وري به گهٽ لڳنداسي مار يار فيض محمد ٻه ڏينهن پهرين ماني کائڻ بند ڪري ڇڏي آ ها. جيڪو آ اسان ويٽ ڪيون ٿا جيڪو آ اندر شفٽ لڳي پئي آ هاڻي اها شفٽ ختم ٿئي ته پوء وري اسان جي سنگت تيار لڳا هيٺا آهيون بس پوء رڳو انهن جو سڏ جو انتظار آ اسان کي گهٽ نه ڪبي. تڪڙ ڪرائين تڪڙ ڪرائين بک لڳي آ راتو ڪي ادا. ها ها تون ته ڀاء ٻه ڏينهن پهريون ماني کائڻ بند ڪئي ٿي ههڙن ماڻهن کي به سڏ نه ڏجي جيڪي ٻه ڏينهن ماني کائڻ بند ڪري ڇڏيندو هي اسان جي سنگت آهي ويٺا آهن تان گهڻا ڏينهن ٿيا آهن هن کي ڀاء 4 ڏينهن ٿيا آهن مان سمجهان ٿو هن 4 ڏينهن ماني کائڻ بند ڪئي آ. ڪمزور به ٿي ويو آهي. هاڻي ههڙا ماڻهو جو شادي ۾ اچن پوء شادي واري کي نقصان آ. ٿڙي بربادي آ شادي وارن جي هيڏي. ڪمزور به ٿي ويو آهي. بابا هنن سان دشمني وئي آ 4 ڏينهن کائڻ بند ڪيو ٿي. بابا هاڻي وزن ڪيو اٿن. ها ادا جيڏو اوڏو منهن آ ڇوڪري جو گهوٽ جو ته اوڏي ته ماني کايون نه ائين ته نه ٿورا ٻه ٽي گرهه هڻنداسين بس اسان 8 ڏينهن بک رکي آ انهي ڪري جيڏو منهن آ اوتري ماني کائينداسين اسان. ابا اهڙا ماڻهو به اٿو جيڪو به سڏ ڏي ڪنهن کي شادي جي دعوت ڏيو ته اهڙا ماڻهو نه گهرايو ٻيلي هي ته با نقصان. گهوٽ جو منهن ڏسي فيصلو ڪجو بس. ها ته گهوٽ جو منهن ڏسي آيا آهيون پهرين. سنگت جيڪو آ اڃا ماني کي ٿوري دير آ اندر شفٽ اڃا ختم ناهي ٿي هي هاڻي سائين ننڍڙي کي جيڪو آ بک لڳي آ هي رومال ٿو کائي ڇو آ شفٽ لڳي ٿي ته اسان هاڻي وڃون ٿا اندر آ آ فيض محمد. هي ڪرسي نه ملئي. هلي آوا. سجاد مکڻي. ادا. سيٽ اپ ڀلو آ. سيٽ اپ سائين وي آء پي. ها پئسا ڏني ويندا ائين نه پري پاسي ڏني. ٻيو هاڻي ائين مفت ۾ ماڻهو ايندو. ابا. لڳي ٿو هن پئسا نه ڏٺا آهن لڳي ٿو. لڳي ٿو توکي پئسن جي لڳي آ تون سڀ شيء قرض تي کڻي آيو آن. ها ڀاء هيڏي ويهه. جيڪو اسان ٽيبل تي ويهجي آئون شڪر آ جو اسان کي جڳهه ملي وئي ۽ اهو همراهه به اسان سان گڏ آ جيڪو چئن ڏينهن جو بکيو آ سو ڀلو ڪري ٿو مهانگائي دور آ اڳيان به وري هن کي تاڙي جيڪو آ سڏ ڏيندا نه ٻيهر هن کي سڏ ئي نه ايندا يا هن سان ڀت برادري ختم ڪندا. ادا علي ته پاڻي پياري ٿو. ها؟ پاڻي اول پياري ٿو چوندو آ پاڻي پيئو. پاڻي تڏهن پياري ٿو ته ڀاء ماني گهٽ کاء. ها ڀاء اهو توهان جو منهن ئي ٻڌائي ٿو گهٽ نه ڪندؤ ته. اڳيون اڄ ٽٽي ئي ٽٽي شادي ۾ سائين. ها ادا ڏسو هي ڀاڄي جو ٿال آيو آهي اڳ ۾ ئي ٿال کي هٿ هن همراهه وڌو آهي جيڪو چئن ڏينهن جو بکيو آهي هن ڏوهه ناهي هن لاء حساب به ناهي ڀلي کائي. طبيعت به صحيح ڪونه اٿس. طبيعت صفا صحيح نه اٿس. بخار آ بخار. مان سمجهان ٿو بس ماني کي سنگهندو کائيندو نه. بخار آ ڏاڍو. بخار آ. ابا وارو ڪر. بسم الله الرحمن الرحيم دا اسان تي به ٿال اچي ويو آ ڀاڄي جو. ادا هي سائين هتي بسم الله. اسان دا رات کاڌي آ ماني اسان ڪو اسان کي هن سان ڀت برادري هلائڻي آ نه. سو سنگت هاڻي جيڪو آ اسان سان گڏ چئن ڏينهن وارو به بکيو ويٺو آ ٻن ڏينهن وارو به ويٺو آ ڏسو ڪير جيڪو آ گهڻو ٿو کائي ها ادا ابا هوڏي ڪر. مکڻي جيڪو آ نه چوندو آ انسان سنگت هلائڻي آ وي پي هلائڻي آ اڄ نينڍ 5000 لکائيندو. ها بلڪل ڇو نه لکرائينداسين جيڪي اسان کي ڏئي ويا آهن ته ان کان 100 مٿي ڏينداسين اها ڪهڙي ڳالهه آ. 200 ڏئي ويا آهن. ها 200 ڏئي ويا آهن ته 300 ڏينداسين ڪيئن سنگت. بسم الله الرحمن الرحيم. ادا هاڻي مقابلو ڏسو ماشاءالله هوڏي ٿا ڪيمرا کڻي وڃ هوڏي کڻي يار کڻي وڃ خير صفا يار جي طبيعت خراب آ وڃي ڪجهه نه ٿو ها ها هن کي حال ڏي هوڏي ڦير ها ادا بس پاڻي ڏئي هاڻي اٿ نه پاڻي واڻي جي اڄ دير آ اڄ با مري ويو جنهن شادي ڪئي آ مري ويو. رڪارڊ ۽ ويڊيو پيو آهي هن يار جو. گهوٽ جو منهن ڏٺو ٿا وي نه. هي همرا هن کي چڱي طرح ڏسو. اڙا هيڏي آ. هن کي سڏ تون ڏنو يا ڪنهن ڏنو هن کي سڏ؟ ها گهوٽ پاڻ ڏنو اٿس. هي وڊيو رڪارڊنگ هن جو پيو اٿو. مان سمجهان ٿو توهان سان هن جي پهرين شادي آ. هي توهان کي جيڪو ٻرو ڏئي ٿو نه، تون جيڪي بچت سوچين ٿو نه، مان سمجهان ٿو تون قرضائي ٿيندين. چار ڏينهن همراهه نه کاڌي ٿي ماني، چار ڏينهن. هي خاص مهمان آ اسان جو. بس با هاڻي ٻيو ڇا کپي. بس هنن جي مرضي آ، پوء هاڻي اسان سنگت ۾ هنن کي صلاح ڏيون ٿا. اهو جنهن مهل نڪرندو ان کي تورڻو پوندو. ها تورو اٿس. ها. پر ڪانٽو هي اسان جي گهوٽڪي جو ستارو آ بوڪسر آ. باڪسر آ. باڪسر آ هن جي اسان ڌاري ڪرون ٿا ڪي رنگ ۾ چڙهندو بس ٻه مڪن جي مار اڳلو کلاڙي هيٺ. بس صحيح آ ماشاءالله دا هي اسان جي ضلعي گهوٽڪي جو ڀلي پوء با چار پليٽا ٻيون ڏيوس. سنگت جيڪو آ اسان جو هي فيض محمد جيڪو آ هن يار کي ماري ويو هي اڃا لڳو پيو آ هو بس ڪريو. ڀاڄي ڪانهي ختم ٿي آ پوء ڇا ڪيون. ڇو ملندي ڀاڄي. هاڻي رڪي ڀاڄي ڇا ڪيون. سوزا سنگت اسان ماشاءالله ماني کاڌي سي بهرحال جيڪي وڻندي جيتري پيٽ ۾ جاء هوندي ماڻهو اوتري کائيندو اسان مڙئي بابر سان هن ڀوڳ ڪيو سي پر هاڻي مان چوان ٿو ٻاهر هلي لکرائي ته چوان ٿو هي 10,000 جيڪو آ لکرائي ياسر با ڇو جو هن مان ٻڙيون ڪڍان پوء ته 100 بچس. سنگت جيڪو آ جو اسان هاڻي اٿياسي مڙئي دا سنگت جيکي جيتري وڻندي ماني ايتري کائيندو نه مڙئي کلياسي ياسر ڀاء اسان جو سٺو جيڪو آ باڪسر آ ضلعي گهوٽڪي جو هيرو آ اسان جو ابا گهڻي ماني کاڌائين هل ته مان توکي اڄ سارو رڪارڊ آ تو وٽ. رڪارڊ آ ته اڄ تنهنجا پئسا به مان پاڻ لکرايم بابا هيڏي آ. بابا. مان چوڻ وٺي نه. ها. هن کي سڏ تون ڏنو آ ڪنهن ڏنو آ هن. گهوٽ صاحب گهوٽ صاحب. گهوٽ؟ ها. مري وئين اڄ سائين تنهنجي شادي ٽٽل اٿئي. ها هن برابر ٺاهوڪو ڏنو اٿو. 20 ڄڻن جي ماني کاڌي اٿئي. او هن ياسر. هاڻي 20 ڄڻن جي ماني هن کاڌي هڪڙي 1000 ڏيندو آ. جو 20 ماڻهو ٻيا کا. ٻه ٻڙيون گهٽ ڪرڻيون آهن، ٻه ٻڙيون ڪڍڻيون آهن. 1000 ۾ ٻه ٻڙيون ڪڍ باقي 10 روپيا بچا. پاڻي ڪونهي. اها ڳالهه ٻڌ. ماني کاڌي پئسا ڏي نه. هي ڏيونس ته هوا ويڙهي ڇو ٿو. ادا هن کي سڏ تون ڏنو آهي نه ياسر کي. مري وئين پٽ. وڏو ٻرو ڏنو اٿئي. ها. ادا ها با ڇا چئي؟ اي ڏسو هي. ها با. ها لکيس نا 50,000. 50,000 لکيس. لکيس. پورا. آسڪر لکيس. ابا لک 10,000. هيڙي هي با هي 10,000. ابا هي ماشاءالله جيڪو آهي شادي ۾ آياسي ڏاڍو مزو آيو. الله پاڪ هن گهوٽن کي خوش رکي. الله پاڪ هنن کي نيڪ اولاد ڏي سو اهي خوشيون سدائين هجن. اسان جون اهي دعائون آهن. جيڪڏهن اسان جو وڊيو توهان کي وڻيو آهي. ادا هي مان چيم 10 هي 10 لکايان ٿو گهٻرائي نه ته هي وري ڀري ڪان. 10,000 چيو. هي 10,000 ئي آهن. ابا هاڻي ڳالهه ٻڌ. 10,000. ابا هي لک. 10 رپيا تون لکرائين ٿو دعا ڪر مانجي شادي تي نه آيو آهي نه ڌوڻ ڦيري وجهايان جنهن تي. تو واري شادي تي ايندو ڪير؟ تو واري شادي تي ايندو ڪير؟ هي توکان هاڻي ڀلي 10 لکرائڻ. ادا هن همراهه رڪارڊ ٽوڙي ڇڏيو. اهڙي مهانگائي جي دور ۾ 750 جي هن ماني کاڌي آهي لکرائي 10 رپيا ٿو. پوء اهي ڪنهن ڪنهن سو سنگت اميد ڪيون ٿا اسان جو وڊيو توهان کي وڻيو هوندو. مڙئي کل ڀوڳ ڪئي سي ۽ ڏاڍو مزو اچي ويو. ادا اهو بورچي ته مان کي ٻڌائجو الائي ڇا وڌو اٿئي ٻه گرا آياسي ڍؤ ٿي ويو. ارباب تون هاڻي اتي ڪاٿ آهي هاڻي هيڏي آهي وري سڄي شادي. جميل ڪسائي لکي ڪسائي. سولا بس الله پاڪ توهان کي خوش رکي. اسان جي چينل کي جيڪو آهي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جا نوان وڊيو توهان تائين پهچن ۽ سڄي سنگت کي ڏيو هاڻي اجازت تيستائين پنهنجو خيال رکو. خدا حافظ. وڏي مهرباني ادا وڏي مهرباني.